پاک نے فرمایا، میرے محبوب دے غلامو، لہٰذا اے تہاݙا خیال ہو ڳئے، اے خیال صحیح کوئی نہیں۔ لقد نصرکم اللہ فی مواطن کثیرۃ، اذ اعجبتکم کثرتکم فلم تغن عنکم شیئا وضاقت علیکم الارض بما رحبت ثم ولیتم مدبرین۔ اور جیڑھے ویلے تساں آکھیا اساں ڈھیر ہیں، اساں تاں ٻہوں سارے میدان مار ݙتن، اور جیڑھے ویلے تساں ایہو کثرت کوں ٻہوں کجھ سمجھا، ول میں تہاکوں شکست ݙے ݙتی۔ فلم تغن عنکم شیئا، ول تہاݙی کوئی شے کم نہیں آئی، نہ افرادی قوت تہاݙے کم، نہ وسائل اسباب تہاݙے کم آئے، میں تہاکوں شکست نصیب کر ݙتی۔ لہٰذا سب کجھ دا مالک اللہ، لہ ما فی السماوات و ما فی الارض وما بینہما وما تحت الثری، یدبر الامر من السماء الی الارض۔ اے 14 طبقیں دے اتے تصرف ہوں رب کریم دی ذات کوں اے، کہیں کوں کوئی تصرف کائنی۔ او جئیں کنے کم گھنے چا او قادر اے۔ لہٰذا ابابیلیں کنے کم گھن گھدس، لنگڑے مچھر کنے کم گھدس، کہیں جا تے ݙانور کنے کم گھن گھدس، کہیں جا تے کہیں پرندے کنے کم گھن گھدس، کہیں جا تے کہیں کنے کم گھن گھدس۔ تو اللہ پاک نے فرمایا، جیڑھا میرے کلام مقدس دے نال لڳ ویسی اور اگر اینکوں غنیمت سمجھسی، اندھا ہوسی تاں میں بڑی شان والا بݨا ݙیساں، جیڑھا ٹرݨ دے نہ ہوسی، میں اونکوں ہوائی جہازاں دی سیر کرا ݙیساں، میں ساری دنیا کوں اوندا غلام بݨا ݙیساں، اوندی کوئی حیثیت کوئی نہیں۔ قرآن دی نسبت دے نال اللہ نے شاناں نصیب فرمائن۔ بہت بڑے لوگ گزرن، علماء، بہت بڑے حفاظ، قراء، لوگ سکدا ہئی انہاں دے زیارت واسطے اور انہاں دی شاگردی حاصل کرݨ واسطے لوگ سکدا ہئی۔ قاری محمد شریف صاحب لاہور ہن، مولانا اللہ وسایا صاحب ہن، اے کتنا لوگ ہن کہ جنہاں کوں اللہ نے قرآن پاک دی وجہ توں کہہ جیݙی عزت نصیب فرمائی۔ تو لہٰذا اللہ پاک دی مہربانی، جنہاں کوں اللہ نے چݨ گھدے، اللہ نے اپݨے کلام مقدس دی حفاظت واسطے، اوں رب کریم دا احسان ہے جو اللہ نے ایہو جئی اولاد نصیب فرما ݙتی ہے، جئیں اولاد کوں اللہ نے ایں کلام مقدس دا اہل بݨا ݙتا۔ دعا ہے کہ اللہ ول انہاں کوں عالم بݨاوے، ول عالم دی شان وکھری، اوندی فضیلت تے شان وکھری۔ ہک حدیث دے اندر آندے، حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اور اے کتاب، کتاب القلیوبی دے اندر مولانا احمد شہاب الدین قلیوبی نے ایں حدیث کوں نقل فرمایا۔ او فرمیندن جو جیلے عالم اللہ دے حضور پیش ہوسی، اللہ جبرائیل امین کوں سݙی، جبرائیل امین اورے آ۔ جبرائیل امین آویسن، حضرت محمد رسول اللہ فرمیسن، جبرائیل امین ونڄ انہاں کوں گھن ونڄ حضرت محمد رسول اللہ دے دربار دے اندر۔ اور جیلے حضرت محمد رسول اللہ دے دربار دے اندر پیش فرمیسن، اور اے جیلے ویسی آمنہ دا لال، ساری دنیا دا سردار، نبییں دا پیشوا و مقتدا، نبی رحمت للعالمین، محبوب رب العالمین اٹھ کھڑسن۔ اٹھی کے آپ جپھی پیسن، آپ معانقہ فرمیسن، معانقے دے بعد آپ صلی اللہ علیہ وسلم حوض کوثر تے گھن ویسن، اور جیلے حوض کوثر تے ویسن، اپݨے ٻکاں دے نال پاݨی بھر کے اونکوں پلیسن، اپݨے ٻکاں دے نال۔ اور تھئی پچھسن، سوہݨا، سارے کوں تاں جنت دے برتن نال پاݨی پلا ہیوے، لیکن ایندی جیلے واری آئے وے، اپݨے ید اللہ والے ہتھاں دے نال پاݨی پلا ہیوے۔ آپ نے فرمایا، جیں بکھ برداشت کیتی ہے، تریہہ برداشت کیتی ہے، نندر سکون چھوڑے، سفر کیتے، ابے اماں کوں چھوڑے، ہر قسم دا صعوبتاں برداشت کیتن، ایں علم کوں حاصل کیتے، لہٰذا ہیں عزت دے ݙاہ دا ہئی، ہیں پروٹوکول دا ݙاہ دا ہئی، میں محمد ہیں واسطے کوں پروٹوکول ݙتے۔ ٻئی حدیث دے اندر آندے، اور ساریں دے اندر جیڑھی ہے نا، ساریں دے اندر ہے جو اپݨے آپ کوں ترجیح ݙیندے، جیکوں اللہ علم والی دولت نصیب فرمائی ہے، دنیا دے اندر بھی، دنیا دے اندر تے ہے، عشر زکوٰۃ دے پیسے، میل کچیل تے پیسے گھن کے اور علم حق ݙیندے۔ اللہ جیڑھا علم نصیب فرمائے، اے کھوٹی چیز دے مقابلے کھری چیز ݙیندے۔ اور جیڑھے ݙیہاڑے قیامت دا پیش تھیسی، حضرت ابن عمر کنے حدیث کم و بیش، اللہ معاف فرماوے، اوندے اندر ہے کہ ݙیہاڑے قیامت دے چار بندے ہوسن جنہاں دا جنت دے اندر داخلہ لازم تھی ویسی، بغیر رؤیت الحساب والعذاب، بغیر حساب ݙٹھے کیتے اور بغیر عذاب ݙٹھے جنت دے اندر داخل تھی ویسن۔ اور انہاں دے اندر ہک عالم اور ہک حاجی، ٻیا سخی اور ٻیا شہید۔ اے چار جیڑھے جنت دے دروازے تے جیلے پہنچسن اور اے آکھسن، میاں سب توں جنت دے اندر پہل دا میں حقدار ہاں، جنت وچ میں پہلے ونڄاں۔ جیلے جنت دے دروازے تے انہاں دی ڳل بات ہوسی، اللہ فرمیسی، اے جبرائیل بھڄ آ۔ جبرائیل امین آسن، آپ فرمیسن، ونڄ، لیحکم بینہم، انہاں دی طرف ونڄ تے انہاں دے درمیان فیصلہ کر۔ حضرت جبرائیل امین آ کے فیصلہ کریسن، کیہو جیہا سوہݨا فیصلہ۔ آ کے پچھسن شہید کنے جو توں تاں آہدیں میں جنت دے اندر پہلے داخل تھیواں، کیڑھی چیز کنے توں آہدیں؟ اور اے آکھسی جو میں اپݨی جان کوں پیش کیتے ہیں واسطے جو رب میں کنے راضی تھی پووے۔ کوئی ایندے اندر خیال نہ ہئی، کہیں قسم دی کوئی ݙکھاوا نہ ہئی، میں اللہ دی رضا واسطے کیتے، حقدار ہاں میں۔ تو او آکھسن، سݨیا کہیں کنے؟ اے ثواب سݨیا کہیں کنے جو شہادت دا ہے جیڑھا ثواب؟ او آکھسن عالم کنے۔ آکھسن ادب لازم کر، استاد دے اتے تقدیم نہ کر، اوں کنے پہل نہ کر۔ ایں طریقے تے حاجی آویسی، حاجی ایہو کجھ آکھسی جو بغیر کہیں ݙکھاوے دے اللہ دی رضا واسطے کیتے۔ ثواب کہیں کنے سݨی؟ آکھسی میں عالم کنے سݨے۔ ادب کر، ادب کر۔ پہلے استاد ویسی تے پچھے توں۔ ایویں حتیٰ کہ سخی دی واری آ ویسی۔ سخی آکھسی، اللہ تیݙی رضا واسطے مال ݙتا ہم اور میں تیݙے راہ دے اندر خرچ کیتا جو توں راضی تھی پوویں، لہذا میں حق رکھداں جو جنت دے اندر سب توں پہلے میں داخل تھیواں۔ واری آ ویسی عالم دی، اللہ پچھسی، ہاں توں؟ اے اللہ، میں اولویت دا، پہل دا میں دعویٰ نہیں کریندا، میݙا مدعا اللہ تیݙے سامݨے ہے۔ اے جیڑھا سخی ہے، جیں سخاوت کیتی ہے، ایندی سخاوت دے نال میکوں مقام حاصل تھئے۔ اے اللہ، پہلے ہیکوں جنت داخل کر، پچھے میکوں داخل کر۔ دنیا دے اندر کھوٹا مال گھن کے، مال کچیل دا مال گھن کے، کھری چیز، اور جتھاں کسمپرسی دا عالم ہوسی، عجیب کیفیت نفس و نفسی دا عالم ہوسی، اتھائیں بھی اللہ نے عالم کوں وکھری شان نصیب کیتی ہے، جو آکھسی، اللہ پہلے ہیکوں جنت دے اندر داخل کر، بعد اندر میکوں۔ تو اللہ جیویں کلام مقدس والی دولت نصیب فرمائی ہے انہاں عزیزاں کوں، اللہ انہاں کوں علم والی بھی دولت نصیب فرماوے، اللہ انہاں کوں عالم بݨاوے اور علم نفع والا نصیب فرماوے۔ علم دے مقابلے کوئی شے بھی کوئی نہیں۔ ہک حدیث دے اندر آندے، حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اے ہک عمل کرݨ والا، ٻیا علم رکھݨ والا، 700 درجہ اے اوں کن افضل ہے۔ تو لہذا اللہ عمل دی توفیق نصیب فرماوے۔ تاں انہاں الفاظ تے دعا کریندوں، اللہ سݨاوݨ سݨݨ قبول فرماوے، اللہ رحم کرم دا معاملہ فرماوے، اور قاری ناظم صاحب دی اللہ محنت کوں بار آور فرماوے، پوری امت دے واسطے اللہ نفع دا سبب بݨاوے۔ اور ہݨ ٻالیں دی دستار بندی ہوندی ہے، اے سارا ایصال ثواب انہاں دے والد کوں ویندا پئے۔ سارا۔ انہاں دے والد کوں ویندا پئے، نہ پڑھ سڳے ہن۔